دونك كما قلت بانه هذا المشروع ديالنا يعني في هذه الاطار الاتفاقيه كاين هذه الاضافه هذه السنه هذه هو تزويد المتجر يعني التجهيزات الرياضيه، وحنا كما قلت حنا تنسعوا جاهدا لايجاد يعني مقر يليق بالمتجر ديال النادي، وتنعتمدوا في هذه المساله هذه على الدعم ديال المحتضن الرئيسي ديال النادي والمكتب الشرعي الفوسفات. كاين هي هذا قيد الدراسه امكانيه توفير يعني ان لوكال باش يكون هو المتجر ديال النادي. هذا التعاقد بالنسبه للتجهيزات فيها ان دوتاسيون اللي غادي تعطى الفريق الاول، وكاينه ونشكر الشركه دونك مشات معنا في هذا الاتجاه انه بوتيتر دونك ما خديناش دي مايو واجدين، مي اون بيرسوناليزي لي مايو ديالنا. دونك هنايا سمحتي دونك هنايا نشوفوا هنا البلاد دونك سي لا سيتي دونك سي لاتلانتيك، وفوق منه دونك سي الموجه اللي تتميز لاتلانتيك الاسفي افيك لي كولور روج بلو ديال النادي. دونك هذا هو الكونسيبت. بالنسبه لليكيب بروميير دونك هذا ماشي من بعد السي هشام راه يعطينا لو ديتاي ديال لا دوتاسيون ديال ليكيب بروميير بالارقام، مي هنا غادي نهضروا غير على لي مايو. عندنا 3 مايو اوفيسيال، عندنا لو بلون وعندنا لو بلو روج ديال لو كلوب وعندنا لو روز. دونك لو روز سا رابيل واحد الفتره كان النادي تيدير المايو روز، دونك اللي كان الفريق عاش فيها الانجازات مهمه، ان شاء الله يكون فيها الخير هذا المايو روز. سي لا تخوازيام كولور اللي تيكون عندنا فاش يكون عندنا ما تيكونش عندنا الامكانيه ان نلعبوا بلي مايو بلي كولور ديالنا. بالنسبه يعني الغارديان بوت دونك هادو لي كولور ديال l'équipe d'entraînement, donc des couleurs dans ma personnalité, le rouge, le bleu et le bleu ciel et le rose. Ce sont tous des équipes d'entraînement, l'équipe première. Avec les gardiens, l'équipe de sortie, l'équipe première, le bleu, et donc un staff et l'équipe première, et joueurs qui sortent aussi. Maintenant, pour le coach, donc on a personnalisé aussi les tenues du coach avec les 3 couleurs. Bien sûr qu'il y a une autre conception qui se fait de l'espoir, qui se fait les jeunes, qui se fait les survêtements. Donc, Inch'Allah, je trouve les combinaisons, de la dotation, bien sûr, il y a la valeur réelle. Et cette année, nous avons 3 autres clubs qui vont nous rejoindre, dont l'OCS. Donc, on est très content de pouvoir finaliser avec l'OCS, parce que l'OCS est une ville qui n'est pas très grande comparée à d'autres villes, donc 320 000 habitants, mais avec un public important, et je pense qu'il ira d'année en année de plus important. Un club qui, depuis 10 ans, reste sur la première ligne, donc c'est très important aussi pour nous, donc se bat et se maintient en première division. Donc pour nous, c'est important d'accompagner un club de la Botola. Cette année, on sait que la bataille va être féroce, comme toutes les années, mais je pense que cette année, il y a énormément de concurrence pour se maintenir avec l'arrivée de certains clubs qui sont, à mon avis, des grands clubs qui reviennent. Donc, mais on a entièrement confiance à l'Olympique de Safi pour se hisser au plus haut, je vous souhaite. Voilà. Donc, ce qui est important pour nous. Et donc la dotation devrait quitter l'Allemagne d'ici une semaine maximum. Donc elle devrait être là la semaine d'après pour les formalités de dévoilement. Donc il faut compter à peu près 20 jours grand maximum pour être profité. La dotation arrive au complet, c'est-à-dire toute la partie qui arrive d'Allemagne est au complet. Le matériel d'hiver, comme l'été, sera là la semaine, enfin dans à peu près 20 jours. La partie fabriquée au Maroc, donc pour les maillots de match, on ne peut les faire qu'à partir du moment où la liste est définitive. Donc on demande au club de nous envoyer déjà l'équipe qui est un peu stabilisée, et puis au coup par coup, nous prenons des joueurs qui arrivent jusqu'à ce qu'on ait la possibilité d'avoir une liste définitive. Et nous faisons des maillots par taille, donc par gabarit, S, M, L, XL, bon il n'y a pas de XL dans les joueurs, ça va entre le M et le L. Voilà. Donc,
au club de nous. On le part. السؤال الاول كيرتبط بالاستثمار على الاعتبارات عدد ديال الاعتبارات اللي كانت سبب يعني في انهاء العقد مع الشركه السابقه. هل كان ممكن تعطينا بعض هذه الاعتبارات؟ وهل المشكل يكمن في عدم التزام الشركه المعنيه بفاء التزاماتها ام ان هناك كانت بعض يعني العقد المبرم مع الشركه كانت بعض الهفوات؟ واش دارت كانت هذه الهفوات في هذا العقد؟ ثم السؤال الثاني، لماذا عدم اللجوء الى فتح باب المنافسه امام شركات اخرى واعداد دفتر تحملات بشروط اللي تقدر تصون يعني حقوق النادي وتخلق يعني وتقدر توفر واحد السيوله ماليه؟ الجواب على الاسباب احتراما لانه تنهضروا على شركه اللي عندها ايماج كما هما ما تكلموش علينا حتى حنا ما غنتكلموش عليهم. كان تفاهم متراضي بان ننهيو العقد والنتيجه ان نهينا بالتراضي. كيفاش نهضروا على التراضي؟ راه الطرفين كانوا متفقين على حتى واحد ما بيرسونا فورسي لاخر باش يفسخ معاه. الا سمحتوا نحتفظوا بها نفسنا هذه الامور هذه. بالنسبه لعدم اللجوء المنافسه تنظن انه في ميدان كره القدم كاين واحد النقطه بانه حنا يعني الا تنهضروا على لي مارك اللي كاينين في النيفو ناسيونال كاينين دي مارك يعني عالميه بلا ما نذكروهم اللي كي سون لا بورتي كي سون اور لا بورتي يعني ماشي في متناول الامكانيات ديال النادي. بطبيعه الحال كانت عندنا مجموعه من الاتصالات وخدينا بعض يعني كانت اللجنه اللي سهرت على هذه الامور هذه وخدينا بعض الايدي على العروض ديال بعض الشركات. ولكن كما قلت لكم بانه في انه السمعه ديال الشركه يوسبور تعاملنا مع جوج ديال الانديه وفي انه كان تعاقد اللي كان عندهم يعني كان ما فيش مشاكل وفي انه كان يعني لا كاليتي ديال البرودوي اللي تيعطيو. وكما قلت لك انه في النقاش ديالنا كان عندنا الهاجس ديال السرعه في لا ليفريزون. هذه امور كلها خلاتنا اننا خدينا هذا القرار. كنظن انه يمكن خصوصيه ديال ميدان كره القدم ما تنظنش بانه الانديه تمشي تدير لابيل دور ولا تديروا في لي جورنو وتقول شكون اللي غادي يجي. تيكون مفاوضات بحال تكون مع اللعابه بحال تكون مع لي زونترينور. ودونك النادي الاشارات نشكر الاخوان اللي كانوا في واحد اللجنه اللي تتبع المكتب واللي سهروا على هذه العمليات وعلى الحيث